Хочешь? آفرین صد آفرین و میلیون احسان به این فوتبال بازانی که تاریخ را ساختند. میلیون ها سال میگذرند درباره آن حرف میزنند که دسته منتخب فوتبال تاجیکستان دسته چهارم جهان را در رده‌بندی مغلوب کرد با کدام حساب 10-7. راستی بعد این بازی که اینجا ما بودیم بسیاری ها مثل من 10 سال جوان شدند. یعنی این شهرت وطن است، این بازی زیبای بچه ها هست که ما در حقیقت با یک شاید با یک شکل دیگر گپ زده ایستاده باشیم. به هر نوع این برای هر یک خلق تاجیک، برای هر یک نفری که خود را تاجیک حساب میکند ایدی حقیقی بود که ما اینجا دیدیم. آنچه که ما در برنامه پیش از بازی گفتیم حالا اکنون رو میاریم به بعدی بازی. پیش از آن که در این باره سخن گوییم، در برنامه پیش از بازی فکرها هرخیله بودند که امروز به دروازه دسته منتخب تاجیکستان روس‌ها چند گل میزنند، اما نگفتند که تاجیکستان اینقدر گل بسیار زده بتواند. خب با من هستند نادر دسمت، یکی از نفرانی که گفتیم با فوتبال مشغول هستند، و امیرعلی شریفوف دروازه‌بان دسته منتخب تاجیکستان در سالهای پیشین. بار دیگر خوش آمدید. من میفهمم که شما هم چی خیلی که نباشد مثل من رویتون خیلی بلند است. مبارک باشه با کل مخلصان فوتبال تاجیکستان. این بازی تاریخی بود و غلبه تاریخی چه شما قاید کرده ایستادید. ما پیش از اول بازی چخیلیم که ما گفته بودیم بازیگرایی که ما قاید کردیم بازی خوب رو نشون دادن. بیاید شما هم اول بگوید که پسرتون هم بازی داشت اینجا، گل نزد ولی در میدان بود. سلامت باشید. بازی بنهایت بازی جالب و دیدنی بود. فکر میکنم که همه مخلصانی که به اینجا تشریف آوردن از این بازی یک حلاوت بردن، یک بهره گرفتن و منتخب تاجیکستان برای بسیاری ها ممکن خیلی انتظار نبودن که چنین بازی خوب نشون میدادن، لیکن ما چخیلی که پیشتر قید کردیم من گفتم که بازی 2-2 میشد، لیکن بازم خوبتر شد. غلبه به همه مبارک باشد. چخیلی قید کرده غلبه تاریخی بود. در حقیقت شما درست گفتید که اینجا از همه پیشتر از اون بازیگری که رقم 9 بود ینار اسدوف باید بترسیم. او 5 گل به دروازه دسته منتخب تاجیکستان زد. که ما قید کرده بودیم این بازیگر خیلی با تجربه است، با در تیم خوبی روسیه بازی کرده ایستاده است. همه وقت این بازیگر در سطح جدول با زده توپ میستاد، همه وقت زور بازی میکرد این بازیگر. همه وقت این برای که خاراکترش خیلی آماده است برای خیلی بازی‌های وزبین در جای رقیب نقض بازی میکنه. اما دوستان گرامی، دسته منتخب تاجیکستان یک نفر دیگر دارد مثل فیضعلی سرداروف که از این اسدوف که من با شما گفتم 100 مرتبه بالا بود، او لط خورده بود، 3 مرتبه او را از میدان بیرون آوردند ولی او برآمد باز 4 گل دیگر زد. یعنی در این راستا او در زینه دوم بود. درباره دسته منتخب تاجیکستان هر چقدر حرف زدیم کم است، اما بودند اون لحظه هایی که ما را شاد کردند. این کدام لحظه ها بودند به نظر شما؟ از اول بازی که سر شد کمتر بچه‌های ما پیش در بازی در هیجان بودند و سرسیما بسیار شدند. بعد از 2-0 بچه‌ها به خود اومدن. بعد از که یکم گل رو به دروازه رقیب زدن بازیشون کشوده شد و ما را شاد کرد. بسیار بازی جالب و دیدنی شد. دروازه‌بان دسته ما بیکمرانوف بازیگری از همه عجیبه بود که در دروازه بسیار خوب بازی کرد، نگذاشت که گل بیشتر زنند. اما چرا اینقدر بیکمرانوف ما کمی هم باشد وقتی که پرتاب انجام میدهد خطا بودند تقریبا 80%؟ چی؟ بله، در اینجا دیگر طرف مسئله را فکر کردن در کار. بیکمرانوف با پای خوب بازی میکند ولی رقیبم الکی 1-2-3 بار که بر اومد تیز آقای آموختن، دیدن که پای راستش چخیل کار میکنه، پای چپ چخیل کار میکنه. برای همین وقتی پیش میبرامد در حال بازیگرای رقیب سراسیمه میشد. نه، بازیگرای رقیب درست ترش گویم مجبور میکردن به خطاگی راه بدهد.
набошад як чи бо пой дидани бисёр хуб бозӣ мекард. боз як чи қайд кардан дар кор аст ки мураббии дастаи Тоҷикистон тактикаи хуб интихоб кард. бовар кунед тими Русия интизор набуд аз Тоҷикистон бозии ин қадар душворро. дар ахир дӯстони гиромӣ Пайрав Воҳидов ҳар вақте ки инҷо тайм аут мебуд як риштаи наверо кор кард ва ҳамун голзаниҳои мо аз ҳамин шурӯъ шуд ки тактикаи бозиро сармураббии дигар кард. ба ҳар нав офарин, ташаккур. бори дигар дӯстони гиромӣ як чизи дигарро мегӯям. биёед аз он лаҳзаҳое ки ман инҷо навишта кардам баҳра барем. баъд аз он ки Файзалӣ Сардоров 4 гол зад, инчунин Бахтиёр Солиев ҳам 2 гол зад. инҷо Дилшод Саломов аз рӯи радабандиҳое ки мо кардем 2 гол зад. Идрис Ёров ҳам 2 гол зад. яъне инҳо қаҳрамонӣ карданду ин зебогии голҳоро бибинед. ҳоло Файзалӣ гол мезанад, ҳоло якҷоя ин таҷрибаро бинед. оё русҳо умед доштанд ки аз дастаи мунтахаби Тоҷикистон ҳамин гуна бозиро интизор шаванд? ман фикр мекунам ки онҳо бозии дастаи моро дар ҷоми Осиё надиданд. шумо чӣ мегӯед? не ваё дидан медонистанд ки бозӣ вазбин мешад то ин дараҷа не. ваё вақте ки 2 голро задан камтарак бозишон дигар шуд. ваё гуфтанд ки ба осонӣ гол сар додем. рости гап аз аввали бозӣ барои ҳамин камтарак бозишон вайрон шуд. бачаҳои мо нағз ки вақт бо вақти ҳамин даркорӣ ба худ омаданд. дуруст. чизи дигарро ҳам дӯстони гиромӣ инҷо мегӯям. аз сабаби он ки дастаи мунтахаби Россия ба ғалабаҳои хеле сазовор ноил шудааст, мо гуфтем 5 тиллои Аврупоро дорад, дар ҷаҳон ҳам ҷойҳои чорумро гирифтааст. вале фикр мекунам ки ин аз легионерҳои бразилиягии Португалия аст. агар не мо имрӯз чизи дигарро медиҳем, ё шумо мегӯед ки боз ино ҳаятҳои ҷавонон асту дигар аст? не сатҳи бозингарошон хеле баланд аст. бачаҳои мо ҳам хеле баланд аст. ман чанд сол шуд акаи Миралӣ ҳам медонанд, ман ҳама вақт ба ҳама мегуфтам ки дастаи мунтахаби Тоҷикистон бояд дар ҷоми ҷаҳон бозӣ кунад. барое ки мо омода ҳастем. мо ҳама вақт ман ин гапро мегуфтам. ана бозиҳо нишон дода истодааст. шумо ба ин чӣ мегӯед? бале як чизро бояд қайд кунам ки рафти бозӣ ҳамин чиза нишон дод ки бозингарои мо аз рақиб аз ҷиҳати аз лиҳози ҷисмонӣ ягон камбудӣ надоштанд. баръакс мо зиёдтар ҳам будем. вақти ҳисоб 2-0 шуд бар ҳисоби ваё тактикаи бозиш хеле қайд шуд, дигар шуд. бозингарои мо бар ҳуҷум гузаштанд. вақти туп дар рақиб аст дарҳол фишор овардан, прессинг кардан, ин натиҷа дод. ин бозӣ рафти бозӣ муайян кард ки аз лиҳози ҷисмонӣ ду қисми бозӣ мо фақат якхела бозӣ кардем. дастаи рақиб бошад қисми нимаи дуюми қисми дуюмо аз ҷиҳати ҷисмонӣ камакак сустӣ кард. намедонам аз он сабаб бошад ки ё ки иқлим иваз шуда бошад ё ки намедонам чӣ сабаб дигар ҳам дошта бошад, лекин бозингарои мунтахаби Тоҷикистон ду қисм якхела бо як суръати баланд бозиро идома доданд. дар ҳақиқат дуруст аст. ҳамин прессинг ё фишоре ки доштем дар натиҷа ба голҳо овардан ва футболбозони мо аз нигоҳи ҷисмонӣ тавре ки гуфтанд Миралӣ бартарӣ доштанд нисбат ба русҳо. аммо чизи дигаре ки шумо бисёр Асадовро дӯст медоред, ӯ ягон бор иваз нашуд дар давоми ин 40 дақиқае ки дар майдон тоза бозӣ карданд. барои ман сад офарин мегӯям ба бачаҳои мо ки тайёр буданд ба бозӣ. нағз фишор меоварданд ба рақиб. барои ҳамин дар пеши дарвозаи худ ва ё чанд дафъа тӯбро гум карданд ки гол ба анҷом хӯрд. чанд голро аз иштибоҳи бозингарое ки дар пеши дарвоза сар карданд бозӣ карданро фишори бачаҳои мо ҳамунро маҷбур кард ки иштибоҳ кунанд. дар ҳақиқат дуруст аст, аммо тарҳи бозии бачаҳои мо бисёр ҷолиб буд. ман аз ин як роҳат кардам. чизи дигарро гуфтанӣ ҳастам ки аз нигоҳи дар ҳақиқат бозӣ мо тафовути калон шудем, аммо метонистем ки имрӯз
14-0 هم 14-0 گفتم باشه 14-7 هم ببریم چون که چند مرتبه وقتی که اونها از دقیقه 9 سر کرده و بازی شروع شدند و دروازه‌بان خود رو عوض کردن چقدر لحظه های همین برباد رفته رو ببینید. راست میگوید. دروازه وایو با پرسینگ گذاشت با دروازه‌شان را حلیش کردن. بازیگر اومد در میدان در بازی خیلی نقص بازی کردن در پیش دو تا گل زدن. لیکن چند مومنت خوب داشتن بچه‌های ما که با یک 3-4 توپی دروازه خالی زدن. دیگر دوستان گرامی در حقیقت آنها هم با من هم فکر هستند که ما امروز میتوانیم از این گل ها بیشتر زدن اما مهمان رو باید حرمت کرد 10-7 اما پگاه بازی دیگر است بازی دوم که این دسته ها باز به میدان می آیند. اینجا ورزشگاه امروز 2750 نفر مخلصا رو در بر گرفت همگی برای 3000 شدن کمی دیگر نموند. من فکر میکنم که پگاه همه به این ورزشگاه می آیند و در بیرون آنهایی که میخواهند به این بازی درآیند جای نمیشود و از بیرون توسط این نموله‌ها و تلویزیون‌ها تماشا میکنند. وقتی ما هم از روی گفت اینجا کارمندان ما به پایان رسیده است. ما با طبع خوش به خانه برمیگردیم. در حقیقت این یک ایده حقیقی فوتبال بود. بگذار فدراسیون فوتبال تاجیکستان برای دسته های منتخبی هم فوتبال تاجیکستان هم فوتبال تاجیکستان دسته های پرقوت رو انتخاب کند. ما در مقابل سخت‌ترین ها زورتر و پرزورتر بازی میکنیم. از همین خاطر با شما شب خوش، استراحتی با فراغت. پگاه بیاید اینجا باز یک جا بازی دسته های منتخب تاجیکستان و روسیه رو تماشا میکنیم. خیر تا بازی شاد و پیروز باشید. Разыгрывает 3 путевки на матч чемпионата мира 2022 в Катаре. Розыгрыш проходит с 1 октября по 9 ноября 2022 года. Только на сайте formula55.tj. Участником акции может стать каждый. Подробную информацию об акции можно узнать на сайте formula55.tj или по короткому номеру 5500. Катар ждет тебя.